ታሪክ ናይ ነቢ ኑሕ ሰላም ናይ አላህ ይኹኖ ኣብ ቁርኣን ኣብ ዝተፈላለየ ምዕራፋት ተጠቒሱ ብፍላይ ኣብ ምዕራፍ 28 ምዕራፍ 71 ምዕራፍ ሱራ ኑሕ ተባሂሉ ይጥቀስ። ኑሕ መዓልትን ቀትርን ን950 ዓመታት ንህዝቡ ንሓደ አላህ ወይ ኣምላኽ ንኽግዝኡ ከዘኻኽሮም ከሎ ምጀካ ውሑዳት ሰባት ናቱ ሰዓብቲ ኩሎም ቶም ህዝቢ ናይ ነቢ ኑሕ ከይሰምዕዎ የእዛኖም ክሕዙ ጀመሩ። የእዛኖም ሒዞም ምስማዕ ምስ ኣበዩ ኑሕ ዓለይሂ ሰላቱ ወሰላም ብምልክት ይዛረቦም ነበረ። ኑሕ ብምልክት ክዛረቦም ከሎ ይዕንቶም ብኽዳውንቶም ይሽፍኑ ነይሮም። ከምዚ ኢሉ ድማ ንኣላህ ነገረ፣ ኦ ጎይታይ ህዝብታተይ እኮ ኣብዮሙኒ ኣብ መንጎይን ኣብ መንጎኦምን ግቡእ ዝኾነ ፍርዲ ፍረድ፣ ኣድሕነኒ ድማ ምሳይ ዘለዉ ምእመናን ድማ ኣድሕን በለ። ታሪክ ናይ ነቢላህ ኑሕ ኣብ ቁርኣን ምዕራፍ 71 ሱራ ኑሕ ከምዚ ይስዕብ። الرحمن الرحيم إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم. بسم الله تفتصم رهره التأزيو رهراي برقص نحنا الله ቅድምቲ ኣዝዩ ኣቐንዛዊ ስቃይ ናብ ህዝብኻ መምፅኡ ኣጠንቅቆም ኢልና ንኑሕ ናብ ህዝቡ ልኢኽናዮ። قال يا قوم إني لكم نذير مبين. ኑሕ ኦ ህዝበይ ኣነ ብርግጽ ንዓኹም ካብ መቕጻዕቲ ጎይታ ዘጠንቅቐኩምን ሓቂ ዘብርሃልኩምን እየ በለ። ንኣላህ ኣምልኹ ተገዝኡ፣ ካብ ቁጥዑኡ እውን ተኸልከሉ፣ ንዓይ ከዓ ተማእዘዙ። يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون. الله ምእንቲ ዘንብታትኩም ክንሕረኩም ክሳዕታ ቁረሕቲ ዕድሜኹም እተኣክል እውን ኣብዛ ዓለም ካብ መቕጻዕቲ ኣድሒኑ ብሰላም ከጽንሐኩም ብርግጽ እቲ ኣላህ ዝቆረሖ ዕድመ እንተኣኺሉ ድማ ኣይምለስን እዩ ትፈልጡ ነርኩም እንተትኾኑ በለ። قال رب إني دعوت قومي ليلا ونهارا. ኑሕ ኦ ጎይታይ ብርግጽ ኣነ ንህዝበይ ለይቲ ምስ መዓልቲ ናብ መንገዲ ሓቂ ፀዊዕዮም እየ በለ። فلم يزدهم دعائي إلا فرارا. ትፃውዒተይ ድማ ብጀካ ብዝያዳ ካብ ሓቂ ምህዳምን መርሓቕን እንተዘይኮይኑ ካልእ ኣይወሰኸሎምን። لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا. ከምኡውን ኣብቲ ንምሕረት ዘብቅዕ እምነት ክጽውዖም እንከለኹ ንፃውዒተይ ንኸይሰምዑ ኣጻብዕቶም ኣብ ኣእዛኖም ሰኩዑ፣ ብኽዳኖም እውን ተገልበቡ፣ ኣብቲ ክሕደቶም እውን ብዝያዳ ኣትኮሉ። እዚ ዘይበሃል ትዕቢት ተዓቢዮም እውን ንእምነት ነጸጉ። ثم إني دعوتهم جهارا. ብድሕሪኡ እውን ብርግጽ ኣነ ዓዊለ ንመንገዲ እምነት ፀዊዐዮም እየ። ثم إني
وأسررت لهم إسرارا ቀፂለ እውን ብርግጽ ብጉድ ኣገባብ ይኹን ብጽኑዕ ምስጢራዊ ኣገባብ ፀዊዐዮም እየ። فقلت استغفروا ربكم إنه كان غفارا ከምኡውን ከም ዝበልኩ ካብ ጐይታኹም ምሕረት ሕተቱ ብርግጽ ንሱ እቲ ኣዝዩ ምሕረተኛ እዩ። يرسل السماء عليكم مدرارا ምእንቲ ኣከታታሊ ዝወቅዕ ዝናብ ክሰደልኩም ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ገንዘብን ውላድ እውን ኣብዚሑ ክህበኩም ጀራዲን ወሓዚ ማይ እውን ኣብ ኣዱንያ ክገብረልኩም ما لكم لا ترجون لله وقارا እንታይ ኮይንኩም ኢኹም ንኣላህ እቲ ዝግብኦ ክብረትን ዕቤትን ዘይትህብዎ ማለት ካብ ክሕደት ርሒቕኩም ንዑ ጥራይ ኣምልኹ። وقد خلقكم أطوارا ንሱ እንከሎ እቲ በብመድረኻት ዝፈጠረኩም መጀመርያ ንጥፋ ድሕሪኡ ዓላቓ ድሕሪኡ ሙድቃ ድሕሪኡ ዓጽሚ ወዘተ እናገበረ بمدرخات زفتركم. ألم تروا كيف خلق الله 7 سماوات طباقا الله نشوعت سمايات دراربو كنيجرو كم زفترو أي ترئين دهم وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا أبو دما نوره برهان نصحيك مبراتي جيروان والله أنبتكم من الأرض نباتا الله معهم كاب حمد من ريب رجز أبقى لكم مالت تمجمرتا أفتاتر أبوهم آدم وي أدم كاب مريت سلزخنا كل ودي أدم كاب مدري يتفتير ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا بدهريو دما مسمتكم نابعا يملسكم كم أول أب معلت قيامة برقص كابعا يوصاكم والله جعل لكم الأرض بساطا الله إذا من رزيعون منصف غيرلكم لتسلكوا منها سبلا فجاجا ننت سفيح من قدتات رغبكم كتنقساقسوا قال نوح رب إنهم عصوني واتبعوا من لم يزده ماله وولده إلا خسارا او غويتاي حزبي اي تمعززون نتي بغنزبون بولادون تتاليلو عزيز سخرن ون تكتلون بلنوح مالت التحفاش حزبي نتوم بعالماوي ربحات تتاليلون كحدت زمرسو شماغلا عدي تكتله ومكروا مكرا كبارا أزي عبي وديت دما ألمو توم عبيتي عدي نتوم سدتات ننوح قتلهم عطابعهم وقالوا لا تذرن آلهتكم ولا تذرن ودا ولا سواعا ولا يغوث ويعوق ونسرا كمون نعملهاتكم مملاك أي تقدفوا نودي يهون نسواع نياقوس نياعوق ننسر تبهيلم زتوعوا أملهاتكم أي تقدفوا بلو حزب نوح زملهوم زنبورو مسلطات إزي تتقس أسمات صالحن ويبصعان زحازل أينيرو وقد أضلوا كثيرا ولا تزد الظالمين إلا ضلالا
ርግጽውን ንብዙሓት ኣጋጊዮሞም ኣጥፊኦምን እዮም። ኦ ኣላህ ነቶም ካሓቲ ብዘይካ ጥፍኣትን ክሳራን ካልእ ኣይትወስኾም ኢሉ ኑሕ ዱዓ ገበረ ጸለየ። مما خطيئاتهم أغرقوا فأدخلوا نارا فلم يجدوا لهم من دون الله أنصارا ብሰንኪ ብዝሒ ዘንብታቶም ሓጢኣቶም ኣብ ማይ ኣይሂ ጠሓሉ። ኣብ መዓልቲ ቅያማ ምጽኣት ድማ እሳት ጀሃነብ ኣተዉ። ወላ ሓደ እውን ዝድግፎምን ካብ መቕጻዕቲ ኣላህ ዝከላኸለሎምን ኣይረኸቡን። وقال نوح رب لا تذر على الأرض من الكافرين ديارا ኦ ጐይታይ ኣብ ልዕሊዛ ምድሪ የማን ጸጋም እናበለ ዝንቀሳቐስ ካሓድን ኣይትግደፍ ኢሉ እውን ኑሕ ዱዓ ገበረ ጸለየ። إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا إلا فاجرا كفارا ምኽንያት ነዞም ካሓድቲ ኣብዛ ዓለም እንተ ደኣ ገዲፍካዮም ነቶም ባሮትካ የጋግዮን የጥፍኡን ብዘይካ ኣዝዩ ርኹስ ካሓዲ እውን ካልእ ኣይወልድን እዮም። رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا ኦ ጐይታይ ንዓይ ንወለደይ ንቤተይ ዝኣተወ ሙእሚንን ንኹሎም ምእመናትን መሓር ንኻሓድቲ ድማ ብዘይካ ክሳራን ህልቀትን ካልእ ኣይትወስኮም በለ። እዚ ኑሕ ዝገበሮ ዱዓ ኣላህ ስብሓነ ወተዓላ ንኑሕ ካብ ህዝቡ ብድሕሪዚ ዝኣምን የለን ኢሉ ምስ ነገሮ እዩ።